الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم۔ ہما فرشتگ کہ چست کننت اللہ ءِ عرشا و ہرچی کہ آئی ءِ اے دیم و آ دیما ہست، دراہ پاکیا بیان کننت گوں وتی پروردگار ءِ توصیفا۔ و ہمائی ءِ سرا یقین کننت و بخشش لوٹنت پہ ہما مردماں کہ ایمانش آورتگ کہ اے مئے پروردگار، تو ہر چیز پتاتگ پہ وتی زانت و رحمتا، نی ببخش ہماہاں کہ ایمانش آورتگ و تئی راہش زرتگ و دیر بدار آہاں چہ دوزہ ءِ عذابا۔